میں نا اڄ تہاݙی ایجھے ڈاکٹر نال ملاقات کراوݨا جیڑھا ہݙی تروڑ سپیشلسٹ ڈاکٹر ہے، جیڑھا ایویں تہاݙی ہݙی ہک منٹ اچ تروڑ سٹیسی۔ جیڑھی قسم دی ہݙی ہووے، بازو دی ہݙی ہووے، پیر دی ہݙی ہووے، تہاݙا پورا جسم توڑنا ہووے، بھنݨا ہووے، کٹݨا ہووے، ذرا کوئی کرݨا ہووے نا، ڈاکٹر سپیشلسٹ ہے۔ ایویں سمجھ ضلع مظفر ڳڑھ دی مشہور ترین ہستی ہے ڈاکٹر صغیر صاحب، او آئے، انہاں نال وی ملاقات کرینے، تہاکوں اوزار وغیرہ ݙکھینے۔ ایݙے ݙیکھو، اے بھئی اوزار وغیرہ سارے تک لاتھے ہن، جیڑھے جیڑھے تہاݙے ہݙیاں توڑنے ہن۔ اے سارے ایݙے ݙیکھو، ڈرل مشیناں ہن پیاں، اے کینچاں شینچاں ہن پیاں، اے پتہ نہیں کیا کیا لاتھے یار انہاں دا سامان۔ ایݙے اے پلاس وغیرہ ہے پیا، سارا کجھ ہے پیا۔ ڈرل مشین وی ہے پئی، کہیں کوں سوراخ وغیرہ کرݨا ہووے تاں او وی ڈاکٹر الحمدللہ مشہور ڈاکٹر ہن، ڈاکٹر صغیر صاحب۔ ہݨ انہاں دا انتظار کریندے کھڑے ہیں، روم وچ کھڑے ہیں۔ ݙیکھ سڳدے ہو آپریشن تھیندا پئے ستا پئے ساقی بلاگر۔ اڄ ساقی بلاگر دا آپریشن ہے، ݙکھا یار، ساقی بلاگر کوں ملا تھیا پئے تے اے ڈاکٹر صاحب ہوراں آکھیا ایکوں کٹوا ݙیو، انہاں اتھوں پھر آپریشن کر ݙیو، خارج کر ݙیو، گند شند کڈھ ݙیو۔ دعا کرے ساقی بلاگر جلدی صحت یاب تھی ونڄے، تہاکوں چنڳے چنڳے ولاگ ݙیوے۔ مزید تہاکوں اے چھوٹے بھائی ہوری کلپ ݙکھیسن تے اساں ول اے کروا ونڄوں والا بلیو ٹیپ وغیرہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کریندا تمام دوست احباب ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہے، آباد رہے۔ میرا نام محمد ثاقب، تساݙے یوٹیوب چینل جیندا ناں ثاقب ولاگر ہے۔ ماشاءاللہ صبح صبح the time ہے، اپݨی منجھ کوں اڄ گھن آئے ہیں وݙے کھاݙے اچ بور تے، اساں آکھیے ایکوں دھوؤں۔ تساں آکھسو ایݙے بور چلدا کائنی، اے پاݨی آیا کھڑے، منجھ دھاندی پئی، اوندی کیا وجہ ہے؟ اوندی ریزن اے اساں چلائی کھڑے ہیں سولر والا بور، ہیں واسطے کھݙا فل بھریا کھڑے، کسی اچ پاݨی آندا پئے، ݙیکھ سڳدے ہو۔ تے اتھاں کراڑ منجھ کوں فل دھوینے ہیں، چٹا کرینے ہیں۔ یار میں ڈیلی منجھ کوں دھوینا، منجھ ہے کالی، ڈیلی کوں دھوا دھوا تے تھکا کھڑا، اے چٹی نہیں تھیندی پئی۔ اوندی ریزن کیا ہے، تساں ساکوں کمنٹ لازمی ݙسیسو۔ تے اڄ دا مزیدار تے نواں ولاگ شروع کرݨ کنے پہلے چھوٹی جہی ریکویسٹ، جیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک we لازمی کر ݙیسو۔ سٹیپ نمبر 1، اے ڈاکٹر صاحب ہوری ساݙے اتے پہلے پہلے رکھسن صلوات، صلوات توں بعد ول لیسن ٹیکا۔ 2000 years later. Welcome back ناظرین، ݙیکھ سڳدے وے حالی ہتھ تے پٹی چڑھی کھڑی ہے، لہذا ہتھ کوں ہݨ زیادہ ہلا چلا نہیں سڳدے۔ کل تہاکوں پتہ ہے ہسپتال وچوں اساں تقریباً 2، 2:30 وڄے آئے سے، کیونکہ ساݙا تھیا ہے آپریشن، آپریشن سکسیسفل تھی ڳیا الحمدللہ، ہݨ طبیعت وی بہتر ہے۔ ماسک ایں واسطے لائی کھڑے ہیں کیونکہ ساکوں تھی ڳئے زکام، زکام دی وجہ توں ماسک لا ݙتے سے اساں کہ تاکہ ساکوں تاں اونویں تھی ڳئے لیکن ساݙی وجہ توں ٻنہیں کوں نہ تھیوے۔ لہذا میں ہݨ صبح صبح اٹھیا تاں ٹائم پہلے ݙساں جا تہاکوں ٹائم کتنا پیا، کھڑو کھڑو ٹائم ݙیکھ گھنوں آئی فون توں۔ 8 وڄ کے 38 منٹ ایں ٹائم تھیندا پئے، صبح the time تھیندا پئے، لیکن گھر اچ کوئی ہے کائنا، میں اکیلا کھڑا۔ سارے ڳئے ودن تلی کپݨ۔ بھئی ساݙی تلی جو ہے، تلی کپیندی پئی ہے اور اتھاں کر ایں ٹائم اتھاں کر ایہا کجھ آئی پئی، کیونکہ سکی پئی، ایکوں اساں کر سکا کے جیڑھا انہاں بیج ہوندے، مطلب ایکوں پتہ نہیں کیا کرنے، میکوں کیا نہیں پتہ، بس جیڑھا کجھ کرنے تلی آئی پئی ہے، دار تے ایہو پتہ ہے بس۔ باقی تلی اتھے ہی کر کپ تے کٹھی تھئی لاتی، او ڄلدے او وی تہاکوں ݙکھینے۔ کل بھئی تلی شلی کوئی کپیج ڳئی، اساں کیونکہ ہسپتال ڳئے ہاسے، ہسپتال جیڑھے واپسی آئے ہیں تقریباً 7، 8 the time تھیندا پئے شام دا، اساں بڑے لیٹ آئے ہاسے، ول ݙٹھا ہاسے سارا کم تھیا پیا، اساں آکھیا چلو فجر ملسوں۔ ہݨ ساݙی نیندر اکھڑی ہے تاں ول اساں ݙٹھے سے تلی وغیرہ اتھاں کے کجھ ہئی پئی، کجھ اتھی کے ڳئی لاتی، ہݨ ڄلدے پئے ہیں ٻاہروں، ڄل تہاکوں ڄلدے ہیں ماحول ݙکھینے۔ بھئی ایݙو موسم دی صورتحال چیک کر گھنو یار، کیا ہے موسم the level دا بݨیا کھڑے ایں ٹائم ساݙے کنے۔ بھئی موسم جو ہے ٻہوں ہی خوبصورت تے پیارا پیارا بݨیا کھڑے، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، لیول the موسم بݨیا کھڑے، بارش والا موسم بݨیا کھڑے، بارش حالی آئی کائنی، بس بݨیا کھڑے کہ بارش ہݨے آندی پئی، آندی پئی، ݙسیندی کھڑی ہے، لیکن آئی کائنی۔ آ ونڄے تاں ول مزید تہاکوں ݙکھیندے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ماشاءاللہ، اڄ تہاݙی تلی دی اے جیڑھے ڳنڈھے شنڈھے ٻدھیندے پئے وے، کپیج ڳئے مکمل؟ موسم وی تاں خراب بݨیا کھڑے، کیا بݨسی؟ جی ہاں، چلو اے تنگے جیڑھے آخر وچ آیا میں۔ اے ہک بھائی جان ہوری ہن تے ݙوجھے ݙو ٻئے ہے کہ مولوی صاحب کھڑے، مولوی صاحب نال ملدے ہیں۔ مولوی صاحب، السلام علیکم۔ کھڑو، پہلے مولوی صاحب نال مل گھنوں۔ مولوی صاحب، السلام علیکم۔ السلام علیکم مولوی صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی؟ الحمدللہ۔ اے مولوی صاحب، اڄ مکمل ٻدھ گھنسو؟ انشاءاللہ۔ ہاں، کیونکہ موسم خراب تھیا کھڑے نا، جلدی جلدی ٻدھ گھنو، اس توں بعد ول ملدے ہیں تہاکوں اساں۔ تریجھا بندہ اے ہی وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ٹھاک، اللہ کی رحمت۔ اے سݨاؤ، تلی اڄ مکمل ٻدھیج ویسی؟ انشاءاللہ، کوشش کراں۔ چلو ٹھیک ہے سر، اوکے کرو۔ مزید اساں ہݨ ڄلدے ہیں گھر، گھر پہنچ تے ول تہاکوں ملدے ہیں، کیونکہ اتھوں دے چھوٹے چھوٹے کلپ گھن گھدے سے، زیادہ اتھاں پھر الاؤ کائنی کرݨا، گھر پہنچ تے ہی ملدے ہیں تہاکوں۔ اچھا ناظرین، میں نا گھر پہنچ چکا۔ اڄ نا تقریباً میں سارا ݙینہہ گھر رہ ویساں، کیونکہ اے میرا جیڑھا زخم ہے نا، میرے کوں ٻاہروں نہیں ونڄݨ ݙیندا۔ گھر والے آہدے ٻاہروں ویسیں کوئی ایجھا بندہ متھا لڳسی، جیڑھی وجہ توں اے زخم زیادہ وڳڑ ویسی۔ تاں ول میں آکھیا چلو ٹھیک ہے، نسے ویندے گھر ٻہنے۔ تے شام مال ڄلسوں ایکوں پٹی کیوں چینج کرواوݨی، ڈیلی ترے چار ݙینہہ مسلسل پٹی چینج کرواوݨی۔ اے جیڑھی پٹی لڳی کھڑی ݙیکھ سڳدے وے، ایکوں چینج کرویندے رہسوں تے تہاکوں وی صورتحال ݙیندے رہسوں کیا کیا تھیندے۔ تے ہݨ بس تیاری کر کے سدھا ڄلدے ہیں شام مال ایندی پٹی چینج کرویندے ہیں، باقی کم بعد تے۔ اچھا ناظرین، ٹائم ݙیکھ سڳدے میرے ہتھ تے پایوڈین ہے، پایوڈین چا کے تے کپڑے وی چینج کر گھدے سے، ماسک وغیرہ لا گھدے سے۔ ہݨ سدھا ڄلدے پئے ہیں ہسپتال، ڄلدے ہیں پٹی چینج کرویندے ہیں۔ تے ایݙو ݙیکھو تلی دے جیڑھے ڳنڈھے شنڈھے ایں پاسوں والے ٻدھے لاتھن، لیکن ایݙو حالی ٻدھیندے ودن۔ اے جیڑھے ویلے آسوں مکمل ٻدھے پئے ہوسن، او وی تہاکوں نظارہ ݙکھیسوں۔ تے ہݨ ڈائریکٹ سدھا ڄلدے پئے ہیں ہسپتال، ہسپتال پٹی کروا کے واپس تہاکوں ملدے ہیں۔ فائنلی دوستو، میں نا آپریشن تھیٹر دا جیڑھا روم ہے، اتھاں کر پہنچ چکا۔ پہلے تاں سارے کنے پہلے اتھوں پکھے چلینے ہیں، کیونکہ گرمی بہت زیادہ تھئی ودی ہے۔ تے اے آپریشن تھیٹر دا روم جتھاں کر کل میرا آپریشن تھیا، دوبارہ آئے کھڑے پٹی کرواوݨی، پٹی چینج کروینے ہیں۔ تے اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ 5 منٹ انتظار کیتے سے، ڈاکٹر صاحب ہوری آ ڳئے۔ السلام علیکم ڈاکٹر صاحب، میں نا تہاݙا تھوڑا جیہا ایویں انٹروڈکشن کروا ݙتے، تے مزید تساں ݙس ݙیو تہاݙا ناں کیا ہے، تساں کیڑھی شے اچ سپیشلسٹ ہیوے سر؟ میرا نام محمد صغیر ہے۔ ٹھیک ہے سر۔ سر، سپیشلسٹ ہے۔ نہیں، نہیں سر۔ ڈاکٹر صاحب ہوری ہݙی توڑ سپیشلسٹ ہن۔ مشہور، مشہور ہستی ہیں۔ ہاں، بالکل، آلریڈی ضلع مظفر گڑھ دی شان، آن، جان، ڈاکٹر صغیر صاحب ہوری ہن پئے آلریڈی۔ کوئی تعارف دے محتاج کائنی نے، جنہاں دا اپݨا ہک تعارف ہے، آپ ہک۔ ہاں، بالکل سر، اوکے کرو ول۔ مہربانی، شکریہ۔ اوکے سر، مہربانی۔ آمین، آمین، ثم آمین۔ Welcome back ناظرین۔ شاہ مالو ٹھیک ہے، فل تھکے ودے ہاسے، گرمی the level ٻہوں ہی زیادہ ہے۔ شاہ مالو ہݨ اصلوں پہنچ ڳئے ہیں تے شکر بجلی وی کھڑی ہے۔ ہݨ لہذا 5-10 منٹ ریسٹ کرنے، ریسٹ توں بعد بھکھ فل لڳی ٻیٹھی ہے۔ ول اماں روٹی پکائے تے روٹی وی کھاسوں، اس توں بعد تہاکوں ملسوں کیا صورت حال ہے، کوئی جیڑھی ہوسی او تہاݙے نال ڈسکس کریسوں۔ Welcome back ناظرین۔ ناشتہ وغیرہ کر کے شاہ مالو آیا سے، ناشتہ وغیرہ کر کے سم ڳیا سے، سم تے ہݨ اٹھے ہیں تے ٹائم تھیندا پئے 6، 6:30 دا۔ ایں طرفوں ݙیکھ گھنو ماشاءاللہ سارے ڳنڈھے جیڑھے تلی دے ہن ٻدھے لاتھن۔ ایں طرفوں ݙیکھ گھنو تے ایݙو ݙیکھو، ایݙو ہی ماشاءاللہ سارے پورے 4 وگھے وچ جتھاں جتھاں کہ تہاݙی دید ویندی پئی اتھائیں کہ ݙیکھ گھنو سارے ڳنڈھے جیڑھے تلی دے او ٻدھے لاتھن۔ تے بس چھوٹا جیہا کلپ بݨے، چھوٹا جیہا ولاگ بݨے، اساں بݨا ݙتے سے۔ امید کرنا ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تو ساݙے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ انشاءاللہ کل ملسوں نویں ولاگ وچ، نویں ویڈیو وچ۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ، اللہ حافظ۔